دوباره نویشنده رمزافیت دوباره دست به قلم موزلاته این تکیلک از روزی که پانه به زندگی تا روزی که خیه فرس به اون روز عبد زور داره تو رو سمره به جنگی بدی نفته و سنی داره و شانز رنگید زور داره که شاورزی که تا جان کنه چرا سر صفره حتی نان نره چرا قرآن گیلکی پاسنی چرا شبکه باران همیشه فارس خنید چرا ایسه گیلک نریم شهر درون غریبیم و راه پیش رفت نریم چرا مرخوزک فارسی دخنه گیلکی عیب دنه کلاس ندنه هجوم با معمر فرهنگ بیگانه اول و آخر مهم امر گیلانه جنگلی تو فنگه و سم کارم ویریزی تواگرده و خوشیر روزم خییم به پا بکنی میته توفن برارن خخورن نچلو نزم وقتش تا بدیم همی سر بجور جنگل برام بسنیم من کوه جور فرس مره گیل ری فرسو گیل کور فرس مره گیل ری فرسو گیل کور آره من نیستم ایت گیلک مشکلات جادم داخل میرم میگیلن میخواد قرمز نیدینم کسی توهین بکنه چون نیم بیرک ولنم وسط و به منه یه صدای عجیبی یه مره دخنه یه خورشید پشت ابر نمنه تاریخ و گرد زورگی من روسانه قدرت عجیبی میدورون گمو ترس و واهمه از میام بشو شم جلو سینه سپر کنم قدرت ایمان گیلان درون بکب دینم و روزیه که خم نریم با افتخار هم دیگر گیلک خنیم دینم و روزیه که خم نریم با افتخار هم دیگر گیلک خنیم جنگلی تو فنگه و سن کارم ویریزی تواگرده و خوشیر روزن خییم به پا بکنی میته توفن برارن خخورن نچلو نزم وقتش تا بدیم همی سر بجور جنگل برام بسنیم من کوه جور فرس مره گیل ری فرسو گیل کور فرس مره گیل ری فرسو گیل کور